ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. 5-ئىيۇل قىرغىنچىلىقىنىڭ 10 يىللىق ھارپىسىدا خەلقئارا جەمئىيەت ھەققانىيەتكە ھەمدەملىشىشكە چاقىرىلدى. قىرغىزىستان ئۇيغۇرلىرى قۇرۇلتاي ئۆتكۈزۈپ، يېڭى رەئىسنى سايلاپ چىقتى. نىگېرىيەدە نېفىت ئاپتوموبىلى پارتلاپ، 50 ئادەم قازا قىلدى. خەۋەرلىرىمىزنىڭ ئاخىرىدا مېڭە تىقىلمىسى ھەققىدە توختىلىمىز. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. 2009-يىلدىكى 5-ئىيۇل قىرغىنچىلىقىنىڭ 10 يىللىق خاتىرىسى ھارپىسىدا ۋاشىنگتون شەھىرىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى تەشكىلاتى بايانات ئېلان قىلىپ، خەلقئارا جامائەتنى خىتاي ھۆكۈمىتىگە داۋاملىق بېسىم ئىشلىتىشكە، شۇ ئارقىلىق لاگېرلارنىڭ تاقىلىشىغا تۈرتكە بولۇشقا چاقىردى. 2-ئىيۇل كۈنى ئېلان قىلىنغان بۇ باياناتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ 2009-يىلى 5-ئىيۇل كۈنى تىنچ شەكىلدە نامايىشقا چىققان ئۇيغۇر ياشلىرىغا ئوق چىقارغانلىقى، ئۇنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق نىزاملىرىغا ئېغىر دەرىجىدە خىلاپلىق قىلىش قىلمىشى ئىكەنلىكىنى ئەسكەرتىش بىلەن بىرگە، شۇ ۋەقەدىن بۇيان ئۇيغۇرلارغا كېلىۋاتقان پاجىئەلەرنىڭ ئىزچىل ئېغىرلاپ مېڭىۋاتقانلىقى ئالاھىدە تەكىتلەندى. باياناتتا خەلقئارا جەمئىيەتنىڭ ئۇيغۇرلارنى ئۇلار دۇچ كېلىۋاتقان زۇلمەتتىن قۇتقۇزۇش مەجبۇرىيىتى بارلىقى تەكىتلىنىش بىلەن بىرگە، 10 يىلدىن بۇيان سورىقى بولماي كەلگەن زورلۇق قۇربانلىرىنىڭ ئادالەتكە مۇيەسسەر بولۇش ھەققىنىڭ بارلىقى ئىلگىرى سۈرۈلدى. مەزكۇر تەشكىلاتنىڭ مۇدىرى ئۆمەر قانات بۇ ھەقتە توختىلىپ، خىتاي ھۆكۈمىتى مىليونلىغان ئۇيغۇرنى لاگېرغا قاماپ، ئۇلارنىڭ تىلى، مەدەنىيىتى، دىنىي ئېتىقادىنى يوق قىلىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا خەلقئارانىڭ خىتاي بىلەن داۋاملىق سودا ئىشلىرىدا شېرىك بولۇشىغا ئەمدى ھېچقانداق باھانە قالمىدى، دېدى. باياناتنىڭ ئاخىرىدا ھەرقايسى ھۆكۈمەتلەر شەرقىي تۈركىستاندىكى لاگېرلارنى شەرتسىز تاقاش، ئۇيغۇرلارنى باستۇرۇشقا بىۋاسىتە ياكى ۋاسىتىلىك ياردەملەردە بولغان خىتاي شىركەتلىرى ۋە چەت ئەل شىركەتلىرىگە جازا قوللىنىش، ئۇيغۇرلارنىڭ سىياسىي پاناھلىق ئىلتىماسىنى تېزلەشتۈرۈپ بىر ياقلىق قىلىش قاتارلىق ساھەلەر بويىچە تېگىشلىك مەجبۇرىيەتلەرنى ئۈستىگە ئېلىشقا چاقىرىق قىلدى. 30-ئىيۇن كۈنى قىرغىزىستان پايتەختى بىشكەك شەھىرىنىڭ چىڭگىز ئايماتوف نامىدىكى رۇس دراما تىياتىرىدا ئۇيغۇرلار 2 ئايدىن بۇيان ئىنتىزار بولغان قىرغىزىستان ئۇيغۇرلىرى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ توققۇزىنچى قۇرۇلتىيى بولۇپ ئۆتتى. ئۇنىڭغا مەملىكەتنىڭ ئۇيغۇرلار زىچ ئولتۇراقلاشقان چۇي، ئوش، ئىسسىقكۆل، جالالئاباد ۋىلايەتلىرى، شۇنداقلا ئەتراپىدىكى جايلاردىن بولۇپ 375 ۋەكىل، قىرغىزىستان خەلق ئاسسامبلېيەسى، يەنى خەلق قۇرۇلتىيى كېڭىشىنىڭ رەئىسى ئابدۇغېنى ئەركىبايېف ۋە ئۇنىڭ تەركىبىدىكى ئاز سانلىق مىللەتلەر ۋەكىللىرى قاتناشقان. قىرغىزىستان ئۇيغۇرلىرى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ نىزامنامىسى بويىچە ھەر 4 يىلدا قىرغىزىستان ئۇيغۇرلىرىنىڭ قۇرۇلتىيى ئۆتكۈزۈلۈپ، نۆۋەتلىك رەئىس ۋە مەركىزىي كېڭەش تولۇق ھېسابات بېرىش، يېڭى رەئىس سايلىنىشى شەرت ئىكەن. مەزكۇر قۇرۇلتايغا ئىتتىپاق گېزىتىنىڭ باش مۇھەررىرى، پەلسەپە پەنلىرىنىڭ كاندىدات دوكتورى ئەكبەرجان باۋدۇنوفنىڭ رىياسەتچىلىكى بىلەن قىرغىزىستان جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت مارشى بىلەن باشلىنىپ، رەئىس ئارتىق ھاجىيېۋنىڭ ھېسابات دوكلاتى، تەپتىش ۋە مالىيە ھەيئىتىنىڭ دوكلاتى ۋە ئىتتىپاق جەمئىيىتىنىڭ يېڭى رەئىسىنى سايلاپ چىقىشتىن ئىبارەت بىر قاتار جەريانلار بولۇپ ئۆتتى. يىغىندا دەسلەپ ئىتتىپاق جەمئىيىتىنىڭ رەئىسى ئارتىق ھاجىيېۋنىڭ 4 يىللىق ئىش پائالىيىتى توغرىلىق ھېسابات بېرىلىپ، مەخسۇس فىلىم كۆرسىتىلدى. بۇ فىلىمدىكى شەرقىي تۈركىستان تارىخىي خەرىتىسى كىشىلەرنى ئالاھىدە جەلپ قىلدى. يىغىن ئاخىرىدا يەكۈن چىقىرىلىپ، قىرغىزىستان ئۇيغۇرلىرى ئىتتىپاق جەمئىيىتىنىڭ 4 يىللىق پائالىيىتىنى قانائەتلىنەرلىك بولدى دەپ باھالىنىپ، قۇرۇلتاينىڭ ئىككىنچى باسقۇچىدا يىغىن قاتناشقۇچىلىرى بىر ئېغىزدىن ئەسقەر قاسىموفنىڭ نامزاتىنى قوللاپ ئاۋاز بېرىشتى. ئاندىن جەمئىيەتنىڭ تەپتىش ھەيئىتى ۋە مەركىزىي كېڭەش سايلاندى. يېڭى سايلىنىپ چىققان رەئىس سۆزگە چىقىپ، ئۆزىنىڭ ئۇيغۇر خەلقىنى ئىتتىپاقلاشتۇرۇش، ئۇيغۇر خەلقىنىڭ تىلى ۋە مەدەنىيىتىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن خىزمەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. نىگېرىيەنىڭ بېنۇئى ئۆلكىسىدە بىر نېفىت ئاپتوموبىلى قاتناش قازاسىغا ئۇچراپ، يۈز بەرگەن پارتلاشتا كەم دېگەندە 50 ئادەم جېنىدىن ئايرىلدى. نىگېرىيە تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، بېنۇئى ئۆلكىسى ئەمەلدارلىرىدىن كىرىستوفېر ئاۋى يەرلىك ئاھالە قاتناش قازاسىغا ئۇچرىغان نېفىت ئاپتوموبىلىدىن تۆكۈلگەن بېنزىن ماي ئېلىۋېلىشقا ئۇرۇنۇۋاتقان ئەسنادا، ھازىرغىچە ئېنىقلانمىغان بىر سەۋەب تۈپەيلى پارتلاش يۈز بەرگەنلىكىنى، پارتلاشتىن خەۋەر ئېلان قىلىنغىچە 50 ئادەمنىڭ جەسىتىنىڭ تېپىلغانلىقىنى، 70 ئادەمنىڭ يارىلانغانلىقىنى، نۇرغۇن ئادەمنىڭ ئىز-دېرىكى يوقلۇقىنى، ئەتراپتىكى ئۆيلەرنىڭ كۆيۈپ كۈلگە ئايلانغانلىقىنى بىلدۈرۈپ، قازاغا ئالاقىدار تەكشۈرۈشنىڭ داۋاملىشىۋاتقانلىقىنى تەكىتلىگەن. مېڭە تىقىلمىسى ئوتتۇرا ياش، ياشانغانلار ئەڭ ئاسان گىرىپتار بولىدىغان كېسەللىكلەرنىڭ بىرى بولۇپ، ئېغىر بولغاندا ھاياتىغا زور تەھدىت سالىدۇ. ئۇنىڭ كېسەللىك ئالامەتلىرىنى چۈشىنىش، كېسەلنى ۋاقتىدا بايقاش، داۋالاشقا پايدىلىق. ئادەتتە مېڭە تىقىلمىسىنىڭ تۆۋەندىكى يەتتە چوڭ ئالامەتلىرى بار. بىرىنچى، باش قاتتىق ئاغرىش. كېسەل قوزغىلىشتىن ئىلگىرى قايتا-قايتا باش ئاغرىش، باش قېيىش كۆرۈلىدۇ. تۇيۇقسىز باش قېيىۋاتقانلىقىنى، كۆرۈنگەن جىسىم ئايلىنىۋاتقاندەك سېزىم بولغانلىقىنى ھېس قىلىدۇ. بىر نەچچە سېكۇنتتىن كېيىن ئەسلىگە كېلىدۇ. ئىككىنچى، بەدەننىڭ يېرىمى ئۇيۇشۇپ، كونتروللۇقىنى يوقىتىش. يەككە مۈچە ياكى بىر تەرەپتىكى مۈچە ئىشلىمەيدۇ. يۇقىرىقى مۈچە تۆۋەندىكى مۈچىدىن ئېغىر ياكى ئەكسىچە بولۇپ، يۇتۇش قىيىن بولۇش، سۆزى ئېنىق بولماسلىق، كۆڭلى ئېلىشىش، ياندۇرۇش قاتارلىق ئالامەتلەر كۆرۈلىدۇ. ئېغىر بولغاندا ناھايىتى تېزلا ھوشىدىن كېتىدۇ. ئۈچىنچى، تىل يىلتىزى قېتىشىش. تۇيۇقسىز تىلى قېتىپ قېلىش، تىلى يوغىناش، يۇتۇش قىيىن بولۇش، گەپ قىلىش ئېنىق بولماسلىق. تۆتىنچى، تۇيۇقسىز يىقىلىپ كېتىش، مېڭە قان تومۇر كېسەللىكلىرى كەلتۈرۈپ چىقارغان پۇت-قول ئىقتىدارى توسالغۇغا ئۇچراش ياكى تەڭپۇڭلۇقى بۇزۇلۇش سەۋەبلىك ئاسانلا يىقىلىپ كېتىشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ھەرگىزمۇ بۇنى پەقەتلا ئېھتىياتسىزلىق، مەزمۇت ماڭالماسلىق دەپ ئويلاپ، داۋالاشنىڭ ئەڭ ياخشى پەيتىنى ئۆتكۈزۈۋەتمەسلىك كېرەك. بەشىنچى، تۇتۇش كۈچى تۆۋەنلەپ كېتىش. بىر تەرەپتىكى قول تۇيۇقسىز ماغدۇرسىزلىنىپ، قولىدا تۇتۇپ تۇرغان نەرسە يەرگە چۈشۈپ كېتىش. مەسىلەن، ساقال ئېلىۋاتقاندا، چاچنى تارىغاندا، باشنى بىر تەرەپكە بۇرغاندا، بىلەك تۇيۇقسىز تۇتۇش كۈچىنى يوقىتىپ، ساقال ئاغۇش، تاغاق يەرگە چۈشۈپ كېتىش قاتارلىقلار. ئالتىنچى، مىجەزى ئۆزگىرىش. تىل ۋە روھىي ئۆزگىرىشمۇ مېڭە تىقىلمىسىنىڭ بېشارىتى بولۇپ، تاۋۇش چىقىرىش قىيىن بولۇش، خەت يېزىش قىيىن بولۇش ۋە مىجەزى ئۆزگىرىپ كېتىش. مەسىلەن، مىجەزى چۇس بولۇپ قېلىش ياكى ئەسلىدە مىجەزى چۇس ئادەم كەم سۆز بولۇپ قېلىش قاتارلىقلار. يەتتىنچى، ئۇيقۇسى كېلىپلا تۇرۇش. بىمار دائىم ھارغىنلىق ھېس قىلىدۇ. دائىم ئۇخلىغۇسى كېلىدۇ. مېڭە ئارتېرىيە قېتىشنىڭ يامانلىشىشىغا ئەگىشىپ، ئارتېرىيە بوشلۇقى تارىيىدۇ. مېڭە قان يېتىشمەسلىك ئېغىرلىشىدۇ. تەخمىنەن 80% ئادەم دائىم قان يېتىشمەسلىك خاراكتېرلىك مېڭە تىقىلمىسى قوزغىلىشتىن 5-10 كۈن بۇرۇن پات-پاتلا ئەسنەيدۇ. ئەگەر يۇقىرىقى ئەھۋاللار كۆرۈلسە، چوقۇم يۈكسەك ھوشيار بولۇش كېرەك. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.